رمضان ماہ اتکا، رمضان ماہ اتکا، رمضان ماہ اتکا۔ رمضان ماہ مبارک بات شمارا۔ انڈا، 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 انڈا وا پنڈا کو تتی پتا تی تئی سر ڈام ہے آؤ۔ ڈام نا، ویڈیو بن گئے۔ ویڈیو بن گئے۔ ہاں۔ اچھا، کائے کپتا گئے نے انڈا۔ تئی لبا چنکا چتگے مردم۔ بھائی کئی زلفی گونے یتا۔ وتی زلفا، اچھا، تئی زلفا، اچھا، ہائے۔ تو بعد گردن سجی چتا۔ لاتے جنا کئی۔ یا، یا۔ السلام علیکم، گلیں چاروکاں، چون شما جوڑ ئے تو وش تو؟ امید کناں کہ شما جوڑ وش بیت، اللہ شما را وش بکا۔ جیسا کہ من استا جویریہ ناز بلوچ، مرچی کہ کسانی ولوگ کہ ناز انٹرٹینمنٹ چینل واسطہ، تو ما کو چو نشتگی فارغ کی فری، تو ما کو کمو کہ انجوائے بھی کوتے، تو ایک کسانی گڑا ما ولوگ ہی بنائے نہیں۔ باقی لک منت وار ایک سپورٹ کنے، شما را انگا بھی سپورٹ بھی کنے تا۔ تو ما کرا ماجد اور یہ بارے کہیں نشتا۔ پورا موالی لگ گئی ماجد۔ نعیمہ پریشان ہے، نعیمہ۔ او نعیمہ۔ انڈا، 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 انڈا وا پنڈا کو تتی پتا تی تئی سر ڈام ہے آؤ۔ ڈام نا، ویڈیو بن گئے۔ ویڈیو بن گئی۔ ہاں۔ اچھا، ساجی سارے ماسک میں بول لیتا ہوں، مرچی وہ ویڈیو بن گیا۔ سارے، سارے، السلام علیکم، گل چاروکاں، شما چون تو وش تو جوڑ تو برابر تو مکہ جوڑ وش برابر میں تو چیرا بھی۔ گل چاروکاں، ایشی بیچارے تا انڈا والا لیبا بیتا۔ تو کئی والا لیبا بیتا کہ اصل انڈا والا؟ انڈا والا ما کئی والا لیبا تو ما تائی کو ما لیبا تو کچھ ما لیبا بیتا کو۔ منی گلا من اور نہ بیتا کا؟ تو اور بیتا کے تو بات ما بھی تو اور نہ بیتا کو یار، ما کدی اور بیتا کو۔ منا خبر ہی نہیں کہ انڈا والا لیب چونے نے۔ اچھا، واب گندگا بیتا۔ صحیح، شے گندگا بیتا؟ واب گندگا بیتا۔ بس واب گندگا بیتا تو۔ یہ بلکہ وابے تو کا لیبا بیتا جو روچک تورے۔ ہاں، نی مثلاً وابے تو کا لیبا بیتا، وابے تو کا چی دات کا رستہ منی لوگا۔ بشے بیچار۔ زار واب دا بیتا۔ اچھا، تو منی ابرا اشکا، تی میں چیا چوشا مرچی؟ خاندانی یا چنچو با۔ چہ مردا وفات کتا۔ اللہ مکناتی، بڑی سراج جان، اللہ مکناتی قربان۔ بیچارہ یہ سراج نام پہلا لگے۔ صحیح۔ تو ڈائریکٹ سراج چی بچا کار گئے۔ اچھا، یہ مرد سراج منا قبر بھی نہیں۔ اللہ تعالیٰ کام شما شتر قبر گئے، عرش لوٹت کر چونی قبر سے سراج۔ اللہ معاف بکا، چوشی نہیں ما با۔ بس عرش میں الزام چل گئے، تو کہتا تو گرنچ سر نہ ورگے تو زیادہ تاوے۔ ما چے کتا ترا؟ تو ابر کنگے کہ سراج منی مردے، من انی خبر ترا۔ انا تو گوشے گرنچ سر سے ماجد سر سے من چی تو گوشے گرنچ سر بگوش۔ آوا کی کتا من تو شی بیچار تی۔ ما مدی کاٹ دگا شی بیچارے، منا سجے پجا کرا کہ منی پہلا مد چو بیتگا اور انی شی۔ بے شک، بے شک، باقی یہ تو گوشگے نا، باقی تئی سر لگ گئی۔ تئی سر جی صاحب، الحمدللہ۔ میڈم۔ الحمدللہ۔ گلے چاروکاں کے فیصلہ بکنے کئی مد صاف ہاں۔ تئی مد بارے صاف ہے، تی مد صاف ہاں۔ اچھا، اے چیز ما گواہ میڈم ہے، مسئلہ صاف ہاں۔ کیا 24 گھنٹہ شمے دے ما ساری سرا کا کہ مسلمانی میں بلوچی یک رواج ہے، میں مسلمانی فرض ہے کہ ساری سرا بھی ہر چیز کرے، ساری سرا بھی۔ تو پمشکا میڈم ہے مد ظاہر نہ، اے جائز نہیں۔ باقی میڈم ہے مد صاف ہے۔ آؤ، ابے تو چڑیل نہ ورگے وتی دیما تو بیچار پیسرا، بیچار، ہاں، بیچار چڑیل اچی تو کم بھی نہ ہے۔ مدا نہ بیچار کس میں لے تو پورا ارے پپیا دے مئی میڈم مگو، سمجھتے نا؟ تو بس کا لاچار نہ ورگے۔ لاچار تاوے، نور چمچار۔ چمچار تاوے، چمچار تاوے، چمپٹی سبل نہ ورگے تو بنا سبل تو سبل کیا بچ گئے، نور چشتگے امبو۔ ما ترا گوشگو نا، اے گڈگ نہ ورگے۔ نا، گڈگ نہ ورگے، کپتگی چیشنی ہمیں کپتگی چی، کپتگی مردم۔ کائے کپتگی نی ناو۔ سائل و چنکا چتگی مردم۔ بھائی کئی زلفی گونی یتا۔ وتی زلفا چا تئی زلفا چا۔ اللہ شر ترا چہ باز شر بیچاری کاٹگو کتو کتگو۔ ارے، اے سچ منا گوڑی لگا دل پڑ کے شپن وابا میں آتا شر رے۔ رمضان میں کسی کا دل پڑ نبی سمجھتے نا۔ ما بیتا تی سر تو شیری اللہ معاف بکا۔ اللہ معاف بکا، تی گوشا دے پی کے گوشے وہ تو۔ الحمدللہ منی گوش شر، تئی گوش شر، سپر آتی ہے گوش اللہ اب معاف۔ بے آئے رشک کپ گیا، بہت سرا رند موٹکی۔ الحمدللہ سرا پٹ بے سر یک بوٹی ہزار نا، بابا تی سرا گنا وتر میں نہ کنا، باندا کہ منی لوگ والا مک چاہیے بوٹ چڑھتا، ورنہ نان نہ ورا منی گنا، وائے وائے مانگو۔ وائے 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 وائے، چونی ابر میں سر بوٹی ما۔ مان نیست کو دست بوٹ کشت من بگو تو صحیح ہے۔ اگر من کش پیش دار تو۔ کش پہ رو پیش دار، مطلب چکا زاری تو گڑا انعام چے؟ ہزاری پیش دار، پہلے من نی بوٹے کشت ترا پیش دارا۔ صابر من نی بیگ کچ لوٹائے نا جن پادا بتے۔ بیگ بندا رمضان ماہ 3 بجا بیگ بندا۔ ایشی ہوش کارا نے روچگا روچا توریتا۔ وائے وائے منی ہوش بالکل کارا ہے، من دماغ وتی جا۔ اندا شما جنگ بلے چے وجہ کن گئے تا؟ ما سر جنگے ابر کو۔ ایشی بگو، ایشی شروعات کو۔ پلین نظارہ مائے۔ بیچار تو صحیح۔ بلے چاروکا، شما بیچارہ فیصلہ بکنے، ما تو اچ بھی نہ گوشت، دوئے وت جنگ گیا۔ وجہ چی جنگے؟ سمیر بھی نشتہ پریشانی۔ وجہ بگو وجہ ہمشی، آ پلانی شے مرد چو بنے۔ شے نکاح کدی کو؟ صحیح ہے، پر یہ وجہ کہ بالکل صحیح گوش گئی۔ سراج چو شے مرد بنے شی، سراج منی مردے۔ گڑا تئی مرد رسول اللہ ہے؟ تئی مرد رسول ہے؟ منی مرد رسول نہیں، منی مرد شکیل۔ اللہ، برباد باتا، میرا تا۔ تو اسپیتے پٹے زنا ما سیاہیں پٹے، ما یا چی بھی اسپیتے پٹے، شکیلے پہ میں کسے نے۔ شم گٹ نہ ورگے ہاں، شکیل تو دروگ ہے، آ مرد صحیح بھی تو، آ مرد سے الزام جنے تو۔ جستی کا شکیل تو کئی مردے، اگر تو میسج ترا جواب نہ تو چیشن دی ہمیں۔ کمنٹ سے تو کا، شر گورا شکیل کا میں ویڈیو نہ چارگا، نہ لازم جواب بدنتی۔ ہاں، تو شے، ای تئی جانی، ای سیاہ بس بچا، ایک جنگ مکنے تو جنگ فائدہ ہی نہیں۔ یستی، یستی فائدہ۔ یستی منا سیاہ دیم کچھ باندا ما کریم بنا ترا اسپید کنا اور بولڑی دیم، پپیا دیم، آلو دیم، بولا دیم۔ الحمدللہ، ترا چی بس صحیح، ترا چی بس پیتو، صحیح نا، لگے بیگڑ دے، کدو دے، واگڑ دے، پپیا دے، سستا دے، پوچا دے، گر دے۔ تو کیا گوش گئے؟ نورے پان پروشو، جھنڈ پروشو، سب پروشو، دم پروشو، ٹی با، دم۔ اللہ اکبر۔ تو کیا گوش گئے، ہاں؟ بوٹی، ریشکی، گری۔ وتی مسئلہ وتا، وای، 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 بکے وتی مسئلہ منا دے، وای۔ حقیقت ہے، اچھا، گولی چار، کندہ کندہ نہیں، کم کم۔ ایشیا چار۔ اس یکی آ، یکی ہمیں نا ٹک ٹک دیم نہ ورگے۔ اٹین، اللہ معاف بکا، چونے لے بھی درت تبک کلے چار کو سمجھدار شما۔ لے بما گو منی قربان، لے کر صبر چمکوٹ۔ انچو ما وقت نہ۔ چون اچ، وای، وای، وای۔ اے لیب مکنے۔ اے اچھی لیب کا۔ بازینانی چم کور بیتا تو کوشش کرے، اے چیزیں لیب مکنے۔ بے شک آؤ۔ مزاق ایشی لیب مکنے۔ صحیح گوشے حقیقت ہے، پر چم تی چم کشن بیا۔ چی ہم چم کشن، ٹی وی چم، تی چم وشن، من چمے سر سوچگا ہے۔ الحمدللہ، من چم شام۔ بچار منی چمانا، ہزار رو، ہزار میری قبرستان سجد جمع ہے منی واسطہ۔ توبہ کا توبہ، اب ازگ وتی موت، توبہ کشیا، اب ازگ وتی موتا مرتگا سمجھتے، تئی چم سر مرتگا، تئی چم سر کس نہ میری سمجھتے، بلکہ کوچک نہ پیشی بلکہ مرتگا، بلے مردم نہ مرتگا، مگر منی چم سر کوچک نہ پیشی مرتگا، تئی چم سر مشک کٹا، بند کا۔ تیری داشیا گو باوا۔ تو پاگل چی؟ واللہ۔ کاسے آ جان دے ہمارے پارٹی میں۔ ہاں، تو آئیا بل چکانی ہونا رٹکا تو منی گونا رٹ۔ وائے۔ سرگرے مات۔ وائے، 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 دلا چی طرح پشتا وا، نیٹا پشتی اٹو کی مردم نیا سمجھتے نا، لگے چپل لو۔ پچانی چا انگت سوبگی نی دیمی نہ ششتا۔ کلی روچک داری بلے چون دیما شودی۔ الحمدللہ روچک دارنا، وضو کا نماز وانا۔ یا کسی ہم فرق پاگل چے؟ واللہ سچی روچ بیچار گاڑی ہے، تو سچی بیچار چار چوکی ادھر آتا رمضان ماہ مردم وقت کا آرام ہے۔ ایشارہ ٹھیک، ٹھیک، ٹھیک کرتے۔ گلے چاروکا ما تو مطلب مذاق مستی کتی، مرچی ہمچی وتی مئے ٹیم ءِ بچکاں، کمو کارے توکا بزی آں، بس آیانی اللہ پاک کارا شر بکنتی، آسانی بکن۔ تو پدا انشاءاللہ نیکسٹ ٹائم بلکہ آئی وہ بھی یک ولوگے کسانی نی بنینتی۔ باقی اوکے۔ اوکے، ہستی ہم سیادے میں بگو۔ اللہ شکر باندا شما کریم۔ تئی ہبر میں یکے، تو بند کا، بند کا، تئی ہبر میں یکے۔ بس باندا چی کریم جنو۔ کریم جنا، کریم جنا۔ دنیا کریم جنا۔ ما ونگا جنے، دست و پاد، گردن سجے چدا۔ یا تے جنا کریم۔ یا، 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 حد بیتو، بس چیزو چکو کشتو وا۔ وائے، وائے، منی برازت کی کہاں چی زیرا میزانو تو چی۔ اللہ! چیا کنی برازت کے؟ صحیح کچھ کر۔ بس، بس۔ اچھا، بلے چاروکاں، ما بس وتی گوشنام چی ولوگ ہمدا چی اینڈ کنیں۔ بس انچو مارا سپورٹ بکنے، جو مارا چو لگے ولوگ۔ بس شیئر بکنے تی اور مارا انچو دل بڈی بھی دیتا۔ اور جویریہ ناز بلوچ، آئی بھی تو کا فلم مکائیں تی کامیڈی، اگدا بھی ماشاءاللہ، اگدا بھی کم انچو مارا سپورٹ کنگے، دنگا بھی سپورٹ بکنے تا۔ اور اے ڈبلیو ایل بلوچی چینل میں استاد لالا واحد، آئی بھی سپورٹ بکنے تا۔ باقی سلامت بات تا، وتی خیال ایر کنے تا، اللہ میارے تا۔ وائے نعیمہ، ما ہر وھدے کائیں بس تئی دیم گژتہ، دیم کپتہ پر چست کنگ لوٹی۔ چے بگوشے ترا جویرہ، منی ہمجرت کا سٹ چو کہتا نا سور نمونہ گی، منی دل انچو مانی نا مشے من انچی سٹی بگیراں، بلے منی کرا انچو پیسہ بھی نیستی۔ نعیمہ تو پریشان چیا بئے، منی سٹ چون وش لگے؟ ہاں ماشاءاللہ باز وشے۔ کو ٹینشن مزیر نا، ایشی چی بھی ترا بہترین سٹ ملی اور تو گوشے نا منی ہمجرات کے آئیے سٹا چی بہترین سٹ ملی، مطلب سورے بھی کار نہیں یا سٹا نہیں دیما۔ گڑا کجا ملی؟ مسقط اومان مترہ بازار اشکتا؟ آؤ، آؤ، آؤ۔ سائیں زاہد نام اشکتگے؟ آؤ، سائیں زاہد نام اشکتا۔ گڑا سائیں زاہد دکان ملی اور خوشی خبر ترا خبرے چیے؟ رمضان یا آفرے بھی داتا۔ اور مترا اوشنا انی باز نوکی نوکی ڈیزائن سامان اتکا، دستے چوڑی، دستے مندری، آرے سٹ، سرے کیت پٹی، بالا مترا سجی چیز ملی۔ اور دیگہ ترا خبرے، منی ناما اگر تو دا گرے نا، 50% ڈسکاؤنٹ تو کا ترا سجی چیز رسی۔ اچھا، تئی ناما گرے اور زیادہ من کم قیمت سستے دنتے۔ آؤ۔ اور منی رو ما دیر نہ کنا، مروتی سے شر سٹ اودا چی ما گرا جاویرے، تی باز باز مہربانی، تی باز باز منتوارا۔ شر جاویرے من روگا ہوں۔ سائیں زاہد دکانا بروتا، وزٹ بکنتا، رمضان باز شری آفرے، فائدہ چست بکنتا۔ گیشتری سرپدی واسطہ اسکرین دیما دکان ایڈریس اور سائیں زاہد نمبر بھی پیداکے، 92657944۔ پدا یک بری ما شمارا گوشینی، 92657944۔ جلدی بروتا، دیر مکنتا۔